الوهيعان وحيبوهم يا انهم بيسلمون ان شاء الله. انا لله وانا لله وانا اليه راجعون. يا رجال ايش حلمك يا رجال؟ انت ما عاد تقعد على العيال. يا وحبوهم يا لا، يا وحبوهم يا لا، يا وحبوهم يا لا. الحكومة بتجي ان شاء الله، بيجي ان شاء الله. خلوني اقطع، خلوني اقطع. لا والله ما تك، لا والله ما تك. الغالي.